اتھاں اللہ نے نال جہنم دا وی ذکر کیتا، تاکہ جیڑھے جہنم دا تذکرہ سݨن، او ڈھیر ݙرن وی نہ، انہیں واسطے کوئی جنت دی خوشخبری وی ہووے۔ تے جیڑھے ڈھیر جنت دی خوشخبری سݨن، او ول ڈھیر خوش وی نہ تھیون تے نال جہنم دا ݙراوݨ وی ہووے۔ نبی صلی اللہ علیہ وسلم دیاں جیڑھیاں خوبیاں ہن، آپ دیاں جیڑھیاں صفتاں ہن، انہاں وچوں آپ دیاں ݙو صفتاں اے ہن کہ آپ بشیر بݨ کے آئن اور آپ نذیر بݨ کے آئن۔ نذیر دا مطلب اے ہے کہ آپ ݙراوݨ والے ہن۔ وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اے پیغمبر، اپݨے رشتہ داریں کوں ݙراؤ۔ قم فانذر، اٹھو، ݙراؤ۔ آپ نذیر بݨ کے آئے۔ اور ایویں آپ نے ول جہنم توں ݙرائے، فانذرتکم نارا تلظی، عذاب قبر توں ݙرائے نے، اللہ دی پکڑ توں ݙرائے نے۔ ول اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام کوں نذیر دے نال نال بشیر بݨائے۔ بشیر دا معنی ہے خوشخبری ݙیوݨ۔ نبی علیہ السلام نے نمازی بندے واسطے، روزے دار واسطے، صدقہ کرݨ والے واسطے، اچھے اخلاق والے واسطے، صبر والے واسطے، شکر والے واسطے نبی پاک نے ول خوشخبریاں سݨائے، بشارتاں سݨائے۔ کل قیامت والے ݙینہہ فیصلہ تھیوݨے کہ جیڑھے مجرم ہوسن او جہنم وچ ویسن اور جیڑھے مومن ہوسن او جنت وچ ویسن۔ جنہیں دا نامہ اعمال نیکیاں دا پلڑا وزنی تھی ڳیا، او جنت وچ، اور جنہیں دا گناہیں والا، برائیاں والا پلڑا وزنی تھی ڳیا، او جہنم وچ۔ مشرک جہنم وچ ویسی، جیں اللہ نال دھوکا کیتے، اللہ دے مقابلے وچ ڈھیر سارے خدا بݨائے سی۔ اور جیڑھا بدعتی ہے، او وی جہنم وچ ویسی، جیں نبی کریم علیہ السلام دے دین دے مقابلے وچ اپݨے مسئلے گھڑین اور اپݨے عقل دے گھوڑے درکائن سی تے انہیں کوں ناں دین دا ݙتے سی۔ کل بدعۃ ضلالۃ، کل ضلالۃ فی النار۔ میں جیڑھیاں آیات بینات قرآن کریم دیاں تہاݙے سامݨے پڑھیاں وی، انہیں کوں تھوڑا جیہاں سمجھو۔ اللہ تعالیٰ قرآن کریم وچ نقشہ بیان کریندن، جنتیاں دا تے جہنمیاں دا آپس وچ حال احوال تھئے۔ یعنی جنتیاں دا اور جہنمیاں دا آپس وچ حال احوال تھئے۔ ہک ݙوجھے نال انہیں حال احوال کیتا۔ جنتی لوگ جہنمیاں نال حال احوال کرن اور جہنمی جنتیاں کوں جواب ݙیندن۔ انہاں دا ذکر قرآن وچ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، فی جنات یتساءلون۔ اللہ تعالیٰ دی جنت وچ سوال کرݨ والے سوال کریسن، پچھسن، جیڑھے جنت وچ ودے ہوسن، سوال کریسن، کہندے کہ عن المجرمین، جیڑھے لوگ مجرم ہن، جرم کریندے ہن، غلط کاریاں کریندے ہن، زیادتیاں کریندے ہن، دھوکے کریندے ہن، جھوٹ ٻولیندے ہن، تے اپݨی زندگی برباد کر کے آئے ہن، نماز دی فکر نہ کریندے ہن، دین دی فکر نہ کریندے ہن۔ اللہ تعالیٰ فرمیندے، جنتی لوگ سوال پئے کریندن مجرمیں کے، مجرم بندے کے سوال پیا تھیندے، او مجرمو، تساں اے تے ݙسو ہاں، اساں اللہ دی جنت وچ ہیں، تساں جہنم وچ ہو۔ اساں اللہ دیاں نعمتاں پئے کھاندے ہیں، تساں جہنم وچ سڑدے پئے ہو۔ ساکوں ذرا اے ڳالھ سمجھاؤ، اے ڳالھ ݙساؤ۔ ما سلککم فی سقر؟ تساں جہنم وچ کیوں سڑدے پئے ہو؟ کیڑھے عمل تہاکوں جہنم وچ گھن ڳئن؟ کیڑھے گناہ تہاکوں جہنم وچ گھن ڳئن؟ کیڑھیاں بیماریاں ہن جیڑھیاں تہاکوں جہنم وچ گھن ڳئن؟ علاقہ ہکو ہئی، ہمسائے ہاسے ہک ݙوجھے دے، رشتہ دار ہاسے ہک ݙوجھے دے، دوست ہاسے ہک ݙوجھے دے، یار ہاسے ہک ݙوجھے دے۔ اساں اللہ پاک دی جنت وچ ہیں، تساں جہنم وچ ہو۔ ذرا اے تے ݙساؤ ہاں، تساں ساݙے قریبی ہو کے، ساݙے رشتہ دار ہو کے، ساݙے ہمسائے ہو کے، تساں جہنم وچ کیوں پئے سڑدے ہو؟ وجہ کیا ہے تہاݙی؟ علاقہ ہکو نہ ساݙا، ولا کیا مسئلہ بݨ ڳئے؟ جہنم وچ کیوں ڳئے ہو؟ اساں اللہ دی جنت وچ ہیں، تہاݙے کنے پچھدے پئے ہیں، تساں جہنم وچ کیوں ڳئے ہو؟ انہیں جواب ݙے، سقر ہک وادی ہے جہنم دی۔ اللہ نے اوندے بارے فرمایا، فرمایا اللہ تعالیٰ پچھسی، کیوں ڳئے ہو؟ اے ہݨ جواب ݙیندے پئن۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے فرمائے، جواب ݙیندے پئن جہنمی مجرم، اے جواب ݙیندے پئن جنتی لوگیں کوں سوال کرݨ دے بدلے وچ، پچھݨ دے بدلے وچ۔ جواب اے ہے، قالوا لم نک من المصلین۔ او جنتیو، اساں جہنم وچ ایں واسطے آئے ہیں، اساں جہنم وچ ایں واسطے پئے سڑدے ہیں، کیونکہ اساں نمازاں کائنا پڑھدے ہاسے۔ لم نک من المصلین، اساں نمازی کائنا ہاسے، اساں نمازاں کائنا پڑھدے ہاسے۔ لم نک من المصلین، اساں نمازاں کائنا پڑھدے ہاسے، بے نماز ہاسے اساں، جیندی وجہ توں اللہ نے ساکوں جہنم دی بھا دا ٻالݨ بݨائے۔ کیا ہاسے؟ بے نماز ہاسے۔ اذاناں تھیاں، اساں نماز کݙاہیں نہ پڑھی۔ ہیں وجہ توں ساکوں اڄ اللہ نے جہنم وچ سٹے۔ ساکوں تہاکوں ساریاں کوں نماز دا خیال کرݨا چاہیے۔ نماز لازمی پڑھݨی چاہیے، بے نماز نہیں بݨنا چاہیے۔ خیال کیتا کرو، پکے نمازی بݨیا کرو، پکے نمازی۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے فرمائے، فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف یلقون غیا۔ جیڑھے بندے نمازاں ضائع کر ݙیندن تے جنہاں نے اپݨی خواہشات دی پیروی کیتی ہے، اپݨے دل دی منی نے، نمازاں ضائع کر ݙتے نے، اے ایہو جہے نا خلف ہن۔ اللہ پاک فرمیندے، فسوف یلقون غیا، اساں انہاں کوں عنقریب جہنم دی غی وادی اچ سٹ ݙیسوں۔ اے جیڑھے بے نماز ہن، اساں انہاں کوں جہنم اچ سٹ ݙیسوں۔ قرآن آہدے جنتی جہنمی کوں پچھسن، کیوں پئے سڑدے ہو؟ اے جواب ݙیسن، اساں نماز کائنا پڑھدے ہاسے۔ ہووے بندہ تے نماز نہ پڑھے، ہووے مسلمان تے نماز نہ پڑھے، ٻیا آیا کیا کرݨا ہے دنیا چ؟ نماز ہی نہ پڑھے، ٻیا کیا کرݨا ہے؟ نماز ہی سکون ہے، نماز مومن دا معراج ہے، نماز اکھیں دی ٹھنڈک ہے، قرۃ عینی فی الصلاۃ۔ نماز اللہ نال رابطے دا ذریعہ ہے، نماز اللہ نال ملاقات دا ذریعہ ہے۔ نماز جیڑھی ہے جنت دے داخلے دا ذریعہ ہے۔ نماز نال چہرے دا نور ہے جیڑھا، او ودھدے، رونق لڳدی ہے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں کیا کروں؟ نماز دا خیال کروں۔ ماہ رمضان گزر ڳئے، گزرݨ والا ہے، گزردا پئے، اساں اڄاں تک نمازی کائنی سے پئے، بے نماز ہیں اڄاں تک۔ کیا فائدہ ساݙی زندگی دا؟ اڄاں تک ساکوں رمضان نے نمازی نہیں بݨایا۔ اپݨی دنیا دی دلدل اچ ہیں، اپݨی دنیا دے کمیں اچ غرق ہیں۔ اے جنتی لوگ جہنمی کوں سوال پئے کریندن، تساں جہنم اچ کیوں پئے سڑدے ہو؟ انہیں جواب ݙتے، اساں نماز کائنا پڑھدے ہاسے۔ جہنم کوں بچݨے وے تے نماز پڑھی کرو۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، قیامت والے ݙینہہ، قیامت والے ݙینہہ جہنم وچ کجھ ایہو جہے لوگ وی ہوسن جنہیں کوں گھٹ توں گھٹ سزا ݙتی ویسی، کجھ ایہو جہے لوگ وی ہوسن جنہیں کوں زیادہ توں زیادہ سزا ݙتی ویسی۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھی گھٹ توں گھٹ سزا ہے جہنمی بندے دی، او اے کہ جہنم دی بھا دی بݨی جتی پوائی ویسی۔ اے گھٹ سزا ہے۔ تے اوندے نال دماغ ایندا کھلسی۔ پیریں اچ جتی پوائی ویسی، چمڑے دی نہ، ربڑی نہ، پلاسٹک دی نہ، بھا دی بݨی ہوئی جتی، یعنی بھا اوندے پیر تے رکھ ݙتی ویسی۔ دماغ اوندا کھولسی، جیویں ہانڈی کھولدی ہے چولہے تے، کنی جیویں کھولدی، کھولسی دماغ۔ پیر دے اتے جو جتی آ ڳئی ہے بھا دی۔ اے گھٹ عذاب ہے۔ وݙا عذاب کیا ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمائے، جہنم وچ ودھ توں ودھ عذاب، وݙے توں وݙا عذاب اوں بندے کوں ݙتا ویسی، جیڑھے بندے کوں اللہ دا کوئی نبی قتل کرے۔ جیڑھا نبی دے ہتھوں قتل تھیسی، اوکوں وݙا عذاب ملسی۔ یا جیڑھا اللہ دے کہیں نبی کوں قتل کریسی، نبی دا قاتل بݨسی تاں وی وݙا عذاب، نبی دا قاتل بݨسی تاں وی وݙا عذاب، یا نبی دے ہتھوں قتل تھیسی تاں وی وݙا عذاب۔ اے جہنم وچ وݙے توں وݙا عذاب ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے پتہ ہے بے نماز دے بارے کیا فرمایا؟ آپ نے فرمایا، کل قیامت والے ݙینہہ اے جیڑھا بے نماز ہے، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اے بے نماز ہے جیڑھا، اے ابی بن خلف دے کٹھے کھڑا ہوسی، اور اے ابی او ہے جیڑھا نبی پاک دے ہتھوں قتل تھیا۔ ابی بن خلف نبی پاک دے ہتھوں قتل تھیا۔ نبی علیہ السلام ایکوں ہک جنگ دے دوران تلوار ماری، ول ایکوں خراش آئی، ول او تلوار نال زخم آیا، اوں زخم دی وجہ توں اے فوت تھیا تے مر ڳیا تے قتل ہویا تے مردار ہویا۔ نبی کریم علیہ السلام فرمائے، قیامت والے ݙینہہ، قیامت والے ݙینہہ اے جیڑھا بے نماز بندہ ہے، نماز دا خیال نہیں کریندا، نماز دی پابندی نہیں کریندا، اے جیڑھا بندہ ہے، اے کیا کریسی؟ اے ابی دے کٹھے ہوسی۔ قیامت آلی اے ابی بن خلف دے کٹھے ہوسی۔ ساکوں چاہیدا ہے کہ اساں کیا کروں؟ نمازی بݨوں۔ بے نماز ہووݨ کے بچوں۔ اے وݙی سزا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، جنتی لوگ جہنمی کے سوال پئے کریندن، اے جہنمیو، مجرمو، اے ݙسو تساں جہنم وچ کیوں پئے سڑدے ہو؟ تہاݙے سڑݨ دی وجہ کیا ہے؟ انہاں نے پہلا جواب ݙتے، قالوا لم نک من المصلین۔ اے جنتیو، اساں نمازاں کائنا پڑھدے ہاسے، اساں بے نماز ہاسے، جیندی وجہ توں اللہ پاک نے ساکوں جہنم دی بھا دا ٻالݨ بݨائے۔ بے نماز جہنمی ہے۔ ہیں واسطے میرے بھراوو، خیال کرو، نماز ضائع نہ کرو، نماز نہ چکائی کرو، نماز پڑھی کرو، اللہ دی عبادت کیتی کرو۔ جیڑھا بندہ بے نماز ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا، قیامت والے ݙینہہ کجھ ایہو جہے لوگ وی ہوسن اللہ دی جہنم وچ، جیڑھے فرشتے جنہاں دے سر وچ پتھر مریندے کھڑے ہوسن، انہاں دے دماغ سر پھتے ویسن، وت اللہ ٻئے سر بݨا ݙیسی۔ وت اللہ تعالیٰ انہاں کوں فرشتیاں دے ذریعے پتھر مرویسی، ولا سر پھتا ویسی۔ فرمایا، اے کون ہن؟ نبی علیہ السلام نے فرمایا، جبریل آکھسی، اے او بندے ہن جیڑھے نمازیں دی سستی کرن، نمازاں نہ پڑھدے، انہاں دا اے حشر تھیندا۔ ساکوں نماز پڑھنی چاہیے، خیال کیتا کرو۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، جنتی لوگ جہنمی کے سوال کریسن، ما سلککم فی سقر؟ کیوں پئے سڑدے ہو جہنم وچ، سقر وادی وچ؟ وجہ کیا ہے؟ اے جواب ݙیسن، لم نک من المصلین، نمازاں کائنا پڑھدے ہاسے۔ بیبیاں کوں وی نماز دا آکھو، آپ وی نماز پڑھی کرو۔ نماز اللہ دی عظیم عبادت ہے، نماز اللہ دے رابطے دا ذریعہ ہے، نماز اللہ دے جنت دے داخلے دا ذریعہ ہے۔ جیڑھا بندہ اللہ دی بارگاہ وچ نمازاں پڑھے، اللہ پاک اوندے دل دیاں مراداں وی پوریاں کر ݙیندے، اللہ پاک اوندے اتے راضی وی ہوویندا رہندے۔ جیڑھا بندہ بے نماز ہے، اے جہنم وچ ویسی۔ جہنمیاں دی پہلی وجہ کہ او بے نمازی ہوسن۔ قرآن گواہی ݙیندے۔ اڳلی بات، ہݨ اڳلی ڳالھ ݙسیندے پئن۔ ہاں بھئی جہنمیو، تساں جہنم وچ کیوں پئے سڑدے ہو؟ جواب ݙیسن۔ ݙوجھا جواب، پہلا جواب ہے اساں نمازی کائنا ہاسے۔ ݙوجھا جواب ہے ولم نک نطعم المسکین۔ او جنتیو، ساݙا ݙوجھا قصور اے ہا، اساں مسکینیں کوں کھاݨا کائنا کھویندے ہاسے۔ ولم نک نطعم المسکین، جیڑھے بکھے ہن اساں انہیں کوں کھاݨا کائنا کھویندے ہاسے، جنہیں اچ کھاݨے دا مسئلہ، جیڑھے بے روزگار ہن انہیں کوں روزی روٹی دا مسئلہ، اساں انہیں کوں کھاݨا کائنا کھویندے ہاسے، ایں واسطے ساکوں اللہ نے جہنم اچ سٹے۔ ٹکر کھوائے کرو بھئی غریبیں کوں۔ جیڑھے مستحق ہن بیچارے، جیویں اڄ کل عید آندی پئی ہے، جیویں اپݨی تساں کھاݨا شاݨا عید دا گھنو، سیواں شیواں، چاول، گھیو، آئل، حق بݨدے بیوہ دا، غریب دا، یتیم دا، مسکین دا، انہاں دا وی حصہ گھدی ونڄو، انہاں دے گھر بھیج ݙیو تاکہ انہاں دا وی چنڳا کھاݨا تھیوے۔ مسکین دا کھاݨا، مسکین دا جیڑھے ویلے کھاݨا اساں تساں کھویسوں، اللہ اجر ݙیسی، اللہ تعالیٰ برکت ݙیسی۔ اور جیڑھے لوگ مسکینیں کوں کھاݨا نہیں کھویندے، اللہ تعالیٰ انہاں دے رزق کوں تنگ کر ݙیندے، اللہ تعالیٰ انہاں کوں جہنم دی بھا دا ٻالݨ بݨیندے۔ تہاکوں رب نے ݙتے، تساں اپݨے اللہ دے ݙتے ہوئے پیسے وچوں غریبیں کوں وی کھاݨا کھواؤ۔ نبی علیہ السلام فرمائے، قیامت آلے ݙینہہ اللہ پاک پچھسی، ہاں میرا بندہ، میں بکھا ہاں، میکوں کھاݨا کھوا۔ بندہ آکھسی، اللہ سئیاں توں تے کھاݨے کے پاک ہیں۔ اللہ فرمیسی، ول میرے بندے جو تیرے کنے پچھا ہا اور تیکوں آکھیا ہاسی بھئی میں بکھا ہاں، کھاݨا کھوا، تیں ول میرے بندے کوں کھاݨا کیوں نہ کھوایا؟ کئی شودے غریب ہن جیڑھے مزدور ہن بیچارے، کئی مزدور وی کائنی، کئی بیمار ہن بیچارے۔ ہکو بندہ ہا گھر دا، اوندا ایکسیڈنٹ تھئے، اوندیاں لتاں بھنیج ڳئن، ترٹ ڳئن، کلہا بچہ پئے، نہ اوندا کوئی کماوݨ والا ہے۔ دھیریں ہن اوندیاں، پتر چھوٹے چھوٹے ٻال ہن اوندے۔ ہیں واسطے نبی پاک نے فطرانہ ضروری قرار ݙتے۔ فطرانے دا مطلب ایہو ہے مسکین دا کھاݨا۔ فطرانہ کڈھݨ دا مطلب ہے مسکین دا کھاݨا۔ جیویں تساں چنڳا کھاؤ، او وی چنڳا کھاوے۔ تہاکوں دعا ݙیسی، ثواب تھیسی، اجر تھیسی۔ مسکین کوں کھاݨا کھوایا کر۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ۔ اللہ فرمیندے، جیڑھے مسکینیں کوں، یتیمیں کوں، قیدیاں کوں کھاݨا کھواون، اساں انہاں کوں آپ جزا ݙیسوں۔ قیدیاں دو کھاݨا بھیجݨا عید آلے ݙینہہ، قیدی ہن بیچارے، بھئی میری طرفوں کھاݨا پکاؤ، قیدیاں کوں کھواؤ، میری طرفوں کھاݨا پکاؤ، ہسپتال دے اندر جیڑھے مریض ہن انہاں کوں کھواؤ، میری طرفوں کھاݨا بݨاؤ، میں اڄ گھر کھاݨا بݨاؤ کھلا ڈھلا، میں اپݨے سارے جیڑھے غریب رشتہ دار ہن انہاں دے گھر پچویساں۔ اپݨے دیگڑے چڑھدے پئے، اپݨے کنے چڑھدے پئے، آپ کھاندے پئے ہیں، ٻال وی کھاندے پئے۔ بھئی مسکینیں دا وی حق ہے۔ ایندے نال روزی روٹی اچ برکت آندی، ٹکر نگن اچ برکت آندی۔ ایندے نال اللہ تعالیٰ روزی کوں پاک کریندے، بلائیں ٹلیندے، مصیبتاں ٹلیندے۔ جنتی لوگ سوال پئے کریندن، جہنمی کیں، جہنم اچ کیوں پئے سڑدے ہو؟ انہیں پہلا جواب ݙتے، اساں نماز کائنا پڑھدے ہاسے۔ تے ݙوجھا جواب ݙتے نے، ولم نک نطعم المسکین، اساں مسکینیں کوں، غریبیں کوں کھاݨا کائنا کھویندے ہاسے، جیندی وجہ توں اللہ پاک ساݙے تے ناراض ہوئے تے اللہ پاک نے ساکوں جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙتے۔ یعنی ایں سمجھو، نماز نہ پڑھدے ہاسے، اللہ دے حق پورے کائنا کریندے ہاسے، مسکین کوں کھاݨا کائنا کھویندے ہاسے، مطلب اللہ دے بندے دے حق پورے نہ کریندے ہاسے۔ ݙوہیں حق ایں ڳالھ اچ ہن پئے۔ یعنی جیڑھا اللہ دے حق پورے نہ کرے، نماز نہ پڑھے، او وی جہنم اچ۔ اور جیڑھا بندہ اللہ دے بندے دے حق پورے نہ کرے، مسکین کوں کھاݨا نہ کھواوے، اللہ ایندے اتے وی ناراض ہے۔ ایمان نال ݙس، جیڑھا مسکین کوں کھاݨا نہیں پیا کھویندا، اے اپݨی بھیݨ، اپݨے یتیم، غریب یا اپݨے جن دا حق ݙیوݨے، او کیویں ݙیسی؟ عادت تاں اتھاؤ بݨسی۔ 5، 10، 15، 20 کلو خرچ دی عادت بݨسی۔ مسکین بندے کوں وی کھاݨا کھواوݨا، اے حقوق العباد ہے۔ اور نماز وی ضائع نہیں کرنی، اے اللہ دا حق ہے۔ اور تریجھا انہاں نے مسئلہ ݙسے کہ اساں کیوں جہنم اچ ہیں؟ انہاں نے تریجھی وضاحت کیتی ہے۔ آکھݨ لڳن، ساݙے اندر ہک قصور ہئی۔ پہلا قصور اے، اساں نمازاں کائنا پڑھدے ہاسے۔ ݙوجھا قصور اے ہئی، اساں مسکینیں کوں کھاݨا کائنا کھویندے ہاسے۔ تریجھا قصور اے ہئی، وکنا نخوض مع الخائضین۔ اساں ول دینداریں تے مذاقاں کریندے ہاسے، ٹھٹھا کریندے ہاسے۔ جیڑھے نمازی ہوون ہا، دیندار ہوون ہا، یا کوئی دین دا پروگرام بݨاون ہا، یا کوئی دین دے اتے عمل کریندے ودے ہوون ہا، اساں انہاں تے مذاق کریندے ہاسے، جیندی وجہ توں اللہ نے اڄ ساکوں جہنم وچ سٹے۔ یعنی اساں ݙیکھو کئی لوگ ہیں جیڑھے مذاق کریندے، کوئی بندہ ٹنڈا ہے اوندے اتے مذاق، کوئی بندہ منڈا ہے اوندے اتے مذاق، کوئی ساݙی وستی اچ شے ویچݨ والا پیا آوے غریب شودا اوندے اتے مذاق، کوئی اگر غریب ہے بیچارہ اوندے اتے مذاق، کوئی تھوڑا جیہا عقل و معذور ہے اوندے اتے مذاق، کوئی قد دا چھوٹا ہے اوندے اتے مذاق۔ اے حال پئے ݙیندن، اللہ نے انہاں دا حال قرآن وچ ذکر کیتے کہ اے جیڑھے جہنمی ہن نا، اے جنتیاں دے پچھݨ دے بدلے اچ آہدے پئن، اساں نمازاں کائنا پڑھدے ہاسے، نمبر 2 اساں مسکینیں کوں کھاݨا کائنا کھویندے ہاسے، نمبر 3 اساں مذاقاں کریندے ہاسے، لوگیں دی توہین کریندے ہاسے، مذاق کر کے بے عزت کریندے ہاسے۔ اے ترے بیماریاں، مذاق کے وی بچݨا چاہیدا۔ مزاح جائز ہے، مزاح دا مطلب ہے خوش طبعی، گپ شپ جائز ہے، لیکن ایسی مذاق جیندے وچ ٻئے بندے دی انسلٹ ہووے، بے عزتی ہووے، اے مذاق حرام ہے۔ لا یسخر قوم من قوم، کوئی قوم کوئی قوم نال مذاق نہ کرے، کوئی بندہ کہیں بندے نال مذاق نہ کرے، ایسی مذاق جیندے وچ ٻئے دی بے عزتی موجود ہووے۔ اللہ نے فرمایا، خبردار، میرے بندے دی بے عزتی نہیں ہونی چاہیے۔ ہو سڳدے پرلا بندہ ٹھیک ہے معذور ہے، لیکن تیݙے کے زیادہ اللہ کوں پیارا ہووے، تیکوں کیا ضرورت ہے اوندا مذاق بݨاوݨ دی؟ ہاں، مزاح جائز ہے، خوش طبعی جائز ہے، خوش طبعی وچ کوئی حرج نہیں۔ نبی علیہ السلام وی مذاق کریندے ہن، خوش طبعی کریندے ہن، لیکن آپ نے مذاق توں منع کیتا۔ اے آہدے کھڑے نا، اساں جہنم وچ ایں واسطے ڳئے ہیں، اساں نمازاں کائنا پڑھدے ہاسے اور اساں مسکینیں کوں کھاݨا کائنا کھویندے ہاسے، اور نمبر 3 اساں مذاق کریندے ہاسے۔ اور چوتھی اور آخری وجہ انہیں ݙسی کیا؟ کہ اساں وکنا نکذب بیوم الدین، اساں قیامت دے ݙینہہ دا انکار کریندے ہاسے۔ اساں آہدے ہاسے اے جہان مٹھا تے اڳلا کائیں ݙٹھا۔ اساں قیامت دے ݙینہہ دا انکار کریندے ہاسے، جھٹلیندے ہاسے قیامت دے ݙینہہ کوں کہ کوئی قیامت دا ݙینہہ کائنی آوݨا۔ خرناس بݨے ودے ہاسے، راکھس بݨے ودے ہاسے، درندے بݨے ودے ہاسے۔ اللہ دا کوئی خوف کائنا ہا، موت یاد کائنا ہئی، قیامت یاد کائنا ہئی۔ ہیں واسطے اساں کیا کیتے سے؟ اساں اللہ دی جہنم وچ ڳئے۔ اساں ہیں واسطے جہنم وچ ڳئے۔ اساں قیامت دا انکار کریندے ہاسے، لوگیں نال مذاقاں کریندے ہاسے، اور اساں بے نماز ہاسے، اور اساں مسکینیں کوں کھاݨا نہ کھویندے ہاسے۔ بھائیو، اے چار چیزاں ہن جیڑھیاں بندے کوں اللہ دی جہنم وچ گھن ویسن۔ پہلی چیز ہے نماز نہ پڑھݨا، لازمی پڑھی کرو۔ ݙوجھی چیز ہے مسکینیں کوں کھاݨا نہ کھواوݨا، کھوایا کرو بھائی۔ تریجھی چیز ہے لوگیں نال مذاقاں کرݨا، بھئی مذاقاں نہ کیتا کرو۔ چوتھی چیز ہے قیامت دا انکار کرݨا، بھئی قیامت تے ایمان رکھو۔ وبالآخرۃ ہم یوقنون، آخرت دے ݙینہہ تے وی یقین رکھݨے۔ اے چار بیماریاں ہن، چار گناہ ہن مجرمین دے۔ جیڑھے مجرم لوگ ہن، انہیں اے چار بیماریاں ہن۔ دعا کر اللہ ساکوں انہیں چار بیماریاں کے بچاوے۔ ساکوں اللہ پکا نمازی بݨاوے۔ روٹی ٹکر اللہ ونڈ ولا کے کھاوݨ دی توفیق ݙیوے۔ اللہ ساکوں ٻئے دی مذاق کے بچاوے۔ اور اللہ تعالیٰ ساکوں قیامت تے کامل مکمل یقین رکھݨ دی اللہ توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔